अस्सलामुअलैकुम मेरे प्यारे दोस्तों, हमारे रोजी में बरकत नहीं होती, पैसे में बरकत नहीं होती, घरों में बरकत नहीं होती। कोई भी काम करते हैं मेरे प्यारे दोस्तों, उसमें बरकत नहीं होती, या कहीं हम पैसा लगाते हैं हमेशा परेशानी घेरे रहती है। कभी आपने ये अंदाजा लगाया है क्यों बरकत नहीं होती, क्यों परेशानी आती? मेरे प्यारे दोस्तों, कोई भी अकीदा कायम रखना चाहिए, किसी पर यकीन होना चाहिए मेरे प्यारे दोस्तों, लेकिन बरकत होने से पहले हमें नमाज पढ़ना पड़ेगी, खैरात ज़कात देना पड़ेगी। उसके बाद में मेरे प्यारे दोस्तों यकीदे के साथ हम आपके लिए एक सूरह मुबारका लेकर हाजिर हुए हैं। इसको अगर सुन लिया, सुनने का मामूल बना लिया, इंशाअल्लाह तबारक व तआला अल्लाह ताला आपकी रोजी में, आपकी कमाइयों में बरकत अता फरमाएगा मेरे प्यारे दोस्तों। लेकिन ऐसा नहीं कि एक बार सुन लिया और उसके बाद में हमारी रोजी में बरकत हो, हमारे पैसे में बरकत हो, हमारी सारी परेशानी दूर हो। लेकिन ऐसा नहीं मेरे प्यारे दोस्तों, डेली सुनने का मामूल बनाएं, तभी हमारी परेशानी दूर होगी। अल्लाह ताला कुरान पाक में फरमाता है कि मेरे प्यारे दोस्तों, कुरान की हर आयत में अल्लाह के कलाम में बरकत हुआ करती है मेरे प्यारे दोस्तों। यकीदा होना चाहिए, तभी हमें उसका फायदा मिलता है मेरे प्यारे दोस्तों। डेली सुनने का मामूल बना लें, इंशाअल्लाह ताला आपकी सारी परेशानी दूर हो जाएगी। अल्लाह ताला आपकी रोजी में बरकत अता फरमाएगा, अल्लाह आपको नेक रास्ते पे चलेगा मेरे प्यारे दोस्तों। अगर हमारी वीडियो अच्छी लगी हो तो प्लीज शेयर करना ना भूलें। وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسلام عليهم إنا أنذرتهم وما لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكرى وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. وضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءتهم الرسل إذا أرسلنا إليهم رسلين فكذبوهما فعددنا رسالة فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن إلا في ضلال إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم أن إليكم مرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولنمسنكم عذاب أليم. قالوا طائركم معكم إن يقولوا أنتم مشركون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعلم الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربي فاسمعون. قيل ادخلوا الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعد من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كما أهلكنا قبلهم من القرون إنهم إليه لا يرجعون. وإن كل لما يجمعون لدينا مقتضى وآيات لهم وحينا وأخرجنا من حبا فهم يأكلون. وجعلنا في جنتنا نخيل وعلم والجنة يعود ثياب السماء وما عملت بيتهم فلا يشكرون. سبحانه خلق الأرض كل من الأرض ومن أنفسهم ومن يعلم والشمس تجري لمستقر لها وعلى تقدير الجليل. والقمر قدره منازل حتى عاد كالعلوم القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر والليل سابق النار وكل في فلك يسبحون. وآيات من نحمل ذرية المشهور وخلقنا من أصله
ما يغضبون بين نشاء ولهم فلا صديق لهم ولهم ينفذون إلا رحمة الله نحيم بالتقييد ما بين أيديهم وخلفهم لا ترحمون وما يدعون من آية من آية إلا كما عين موعدين وإذا قيل لهم اتقوا مما رزقكم الله قالوا لن يرفضوا بالقيامة ألا تعلم لا شاء الله أطعمهم إنهم إلا في ضلال مبين يقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينزل إلا شهد بعدهم فإنهم ضاحكة تأخذهم وهم مقسمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث رغدا ينزلون قل يا بلنا مما عسلنا قضينا هذا أمر الرحمن وصدق المرسلون إن قالت لا شهد بعدهم فإذا هم خالدون لدينا مقدرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون لما كنتم تعملون إن أصحاب الجنة يوم في سرور فاكهون هم وأزواج في زادنا الملائكة يكتبون فيها فاكهة والميدعون سلام قول رب رحيم تدري من يمدون ألم أحد يا بني آدم ألا تعبد الشيطان إنه لكم عدو مبين فليعبدني هذا الصراط المستقيم ولقد ضل من في كثير وأغلب تعقلون هذه جهنم التي توعدون يصلح اليوم ولكم تكفرون اليوم نختم ولكم وتكلمون أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ونشاء لمسنا العالم فاستبقوا الصراط فكنا ينصرون نشاء لمسخنهم لما قنتهم ثم استطاعوا مضيهم ولا يرجعون ومن نعمره ننقص في خلقه فلا يعقلون وما علمنا من السعر ومن ينبغي له إن هو إلا ذكر القرآن المبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أفلم يروا ما خلقنا لهم مع عبيدنا أنعاما وهم لا مالكون وذللنا لهم فمن لكم ومن يكون ولو نقيناهم وشاء يشكرون واتخذوا من دون الله آلهة ينشرون لا يستطيعون نصرهم وهم لهم المهتدون فلا يهدون قولهم نعلم صدورهم يعلمون أولم يروا الذين خلقنا من نطفة فإذا خصم مبين وضرب لنا مثلا نسي خلقه قال إنما يحيي العظام من كل يحيي الذين شاءه في المرة وهو بكل خلق عليم لجعل من شرك لا أخذنا ونفذان أن تهتدون أوليس الذي في الأرض بقدر على أن يكون سنهم الله خلق عليم إنما أمره إذا أرسل أن يكون فيكون فسبحان الذي ملكوت كل شيء وإليه ترجعون